inscrire un pénalty. Ouais, c'est vrai qu'il faut souligner aussi l'espoir des autres équipes qui ont fait un bon parcours, notamment de l'Angola. Avec de très belles individualités comme Manuccio. Le corner, deuxième poteau, la frappe instantanée. Et l'ouverture du score contre... Ahmed على طول يلعب كرة عالية خطيرة جدا. جول للمنتخب المصري عمرو زكي تايجر. شوف هيخرج فين حسن شحاتة، ممكن يخرج ابو تريكة. محاولة امامية عمرو زكي، يلا يا عمرو زكي، يلا هوبا عمرو زكي النمر التايجر يا ولد. حسن شحاتة المعلم اللي خلى الخماسي كلها تتكلم واثبت ان قوه المنتخب المصري بتكمن في قراءه فنيه، تكمن في قراءه زمنيه. يلا يا زيزو عشان خاطري الرابع يا ستيف، الرابع يا ابو تريكه. لا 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 خلاص.